ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. و مردمان تحال هتی هنچی مردم هست که گوشند ما ایمان آورتگ الله سرا و آخرت روچ سرا و حقیقتا آپ دل ایمان آروک نها. ادا سیمی گروہ بیان بیا گائیں کیا منافقاں آیا منافق پمیشا گوشک بھی کہ آنا پہکا گو مسلمانا گونا و نا گو کافران دلش چا ایمانا زبہ رنت و چا زبانا مسلمانی دعویٰ کنند سر ظاہرہ مسلمانانی حبر امراہاں و چی رکائی گو کافران آیا وتی دلا ہمیں فہم تک ہمیں سمجھ تک کہ ای وڑا ما اللہ و مسلمانا ریپینے رد دیں اللہ گوشید کہ ای اللہ ریپینت نکنند ردات نکنند پرچا کہ آوا دلے گا زانت یعنی دلان چی ہست و چی نیست و مسلمانہ ہوں پاک ریپینت نکنند ردات نکنند پرچا کہ اللہ پاکا پا وحی آیا چا اشانی کارا آگاہ کو تک اگا کمو کی ریپینت بکنند پدا ہوں اشی تاوان ہمانی جندہ رسی وانی وتی آثر نیست و نابودی بھی وط پا بون دوزہ مان گرام یخادعون اللہ والذین آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. ریپینت و تمنا اللہ ردیت و تمنا اللہ و ہمایا کے ایمانش آور تگ و در حقیقت نرپیننت رد ندینت بلے وتی جندہ اشیا سرپد نبا فی قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. آنی دلانی تہا بیماری ہست پدا اللہ گیش کتنت بیماری تہا وآنی واسطہ تورینو کی عذاب ہست پا ہما دروگانی سببا کہ بستگنتش چاہی نادراہیا بیماریا کفر و نفاق نادراہی مرادیں اگا درمان کنگ مبی گڑا روچ پروچ گیشتر بیان بھی و مردم آسرا پاک تباہ و برباد کنت. وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ. وحدی کہ آیا گوشک بیت کے خرابکاری مکنت زمین نے تہا گوشتش کے ماں و کارانی جوان کنو کے الا انہم هم المفسدون ولكن لا يشعرون. ہوشیار بے کہ ہمیشند خرابکاری کنوک بلے سرپد نبا فساد گوشند خرابکاریا ازا منافقانی کارو حبر یک وڑا نہا کانگا فساد و خرابکاری کنند و گوشگا ہمیشہ گوشند کے ما صلح کنوکیں ہر درور و زمانے کے منافقانی کردار ہمیشند کے آوتی خرابکاریاں سہلو جوانکاری نامہ پر کنند کے مردمہ بیری پینند رد بیدیند. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. وحدے کے شاں گوشک بیت کے ایمان بیارے ہمیں وڑا کے عیدگے مردمہ ایمان آور تگ گوشتش کے آیا ما ایمان بیارے ہمیں وڑا کے نا سرپدہ ایمان آور تگ ہوشیار بے نا سرپد ہمیشہ ولیشیا سرپد نبا. منافقہ ہمیں صحابیانا بے وقوف گوشت کہ آیا اللہ راہا وتی مال و جان دراہ قربان کتا مرچی منافق آیا وہ مسلمان جند نہ سمجھا نہ مننا اللہ پاک کا اشانی رد کت کہ ای وڑ نہیں کہ شما گوشگائے بلکہ پمستریں مقصد و فائدہ ہی واسطہ دنیای وشی و فائدہ یعنی قربان کنگ بے وقوفی نہیں بلکہ عقل مندی و نیک بختی. صحابہ رضی اللہ عنہم اجمعین ہمیں عقل مندی ثبوت داد پمشہ آئیو کا مؤمن نہ بلکہ ایمان آرگ معیار و میزانند نی ایمان ہمانی قبول بھی و کارداں کیا صحابیانی ایمان آرگ وڑا بھی فرمانت فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا سورة البقرہ آیت 137. ترجمہ گوڑا آگا ایمان بیارت ہما پیما کہ شما ای سرا ایمان آورتگ گوڑا پکا پر آہاں بزن بے وقوف منافقانی جندند کہ آیا آخرت بدلا
दुनिया देमा दाश्तग और गेचेने को तक बेवकूफ़ी व हमेशेंत के मर्दम कमतरें और जवालबियों की चीज़ा ख़त्म व हलास नबियों की चीज़ें सरबरा बेकंत और हम ये गेचेन बेकंत वइज़ा लक़ुल्लज़ीना आमनू क़ालू आमन्ना वइज़ा ख़लौ इला शयातीनिहिम क़ालू इन्ना मअकुम इन्नमा नहनु मुस्तहज़िऊन वहदे के डिक दिया तो मुसलमाना गुशंत के माँ मुसलमान बेत गए वहदे के यकबंत गोती शैताना गुशंत के माँ पर दिल गु शुमाएं माँ आया कलाक ज़ीरें चाहे शैतान मुराद या वो यहूदियानी और कुरैशानी सरदारा कि हमानी हबर सराइश मुसलमानी खिलाफ मकर हुनर सादत जोड़ को या मुनाफिकानी वती सरदार मुरादा अल्लाहु यस्तहज़िउ बिहिम व यमुद्दुहुम फी तुग़यानिहिम यअमहून अल्लाह आया कलाक ज़ीरित वो आया गीश कंत आयनी सरकशी तहा क्या सरगर्दानंत अल्लाह पाक आया कलाक ज़ीरित इसी तफसीर हमेशंत के क़यामत रोचा अल्लाह पाक हकीकता आया कलाक ज़ीरी आयनी हमें कलाक गिरे के सज़ाया सूरत अल-हदीद आयत 16 यौम यक़ूलुल मुनाफ़िक़ून तहा इसी सरजमे बयान अतका हमूद चारक बीबी उलाइका अल्लज़ीना इश्तरौद्दलालत बिलहुदा फमा रबिहत तिजारतुहुम वमा कानू मुहतदीन हमेशा के पबहाइश जुर तक गुमराही हिदायत बदला निफ़ायदा नदात आनी सौदागिरिया उना पर राहत कन चानी तिजारत सौदागिरिया मुराद हिदायत वेल कनको गुमराही बड्डा बंदगे वो आयक दरें तावाने मसलुहुम कमसलिल्लज़ी इस्तवक़द नारा फलम्मा अضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون آني مثال درور چو हमा मर्दुम दरवराइंत مثال आइंत क्या ये रूह कुत आसे वहदे के आसा ये किर गोरा रूजना कुत अल्लाह आनी रूजनाई बुर तो हलास कुत वेली दातांत मा तहारियानी तहा के हिच नगिंदंत अब्दुल्लाह इब्न मसऊद रज़ियल्लाहु अन्हु दगिलहत सहाबिया रज़ियल्लाहु अन्हुम इस तफसीर हमें बयान कुता कि वहदे के वाजा मदीना आत कलाहत मर्दुम मुसलमान बीत बले पदा जित मुनाफिक बेता एदा हमशानी बयान बिया गाएं के शानी मिसाल हमा मर्दुम मिसाल आएं क्या तहारी तहायत आई रोशनाई रूह को आई कर रुगर द्राह रूजना बीत और फ़ायदा मंदे और नुकसान दियो की चीज़ पाइए द्रा बेता ज़ाहिर बेता अनागा आई रोशनाई मोर्त उगार बीत अपीसरगी वड़ा पदा तहारियानी तहा बीत हमें हायालत मुनाफिकानी पेसरा आशिर को कुफर तहारियानी तहा बीतगा पदा मुसलमान बेता और रोशनाई तहा अतका खराबियों जवानी चीज़ पाया द्रा बेतंत पदा देमिश पहमा कुफरो शिरकादात हमें वड़ा इस्लाम में रोशनाई चानी दस्तगार भी तुशोत और आचाई नेमता ज़िबहर बितन तफसीर इब्न कसीर सुम्मुम बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन करंत और गुंगंत और कूरंत निया फिर नतरंत औ कसय्यिबिम मिनस समा فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين या चो हम आसमानी रिचोके हो रहा हैं क्या ये तहारी और ग्रंद और गिरोख मां बारंत वती लंको का वती गोशानी तहा चबीरे कतरहकगा च मरगे तुरसा ओ अल्लाह चप चागिरदा गेरह कनो कित काफिरा च ज़ुलुमाता बिज़ा तहारियां कुफ्र शिरक और निफाक तहारी मुरादा और च राद बर्क बिज़ा च ग्रंद और गिरोह का हमा तनबीह व आगाही मुरादें के मुनाफिकन दियक भी आगाएं बिज़ा च कुरान तनबीह व आगाहियां वता दीर दार के वास्ता बेद इशिये तिगे हिच राह नगिंदा कि वता च कुरान गोशदार का दीर बिदारा यकादुल बर्क़ु यख्तफु अबसारहुम कुल्लमा अज़ाअ लहुम
مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. نزدیکند که گروک بچامپیت آنی چمانی روکاں ہمیں کے گروک جانت آنی سرا گوڑا رہادک بن تیتہا وحدے کے تہاروکی بیت آنی سرا گوڑا اشتا اگا اللہ بلوٹیت بارت آنی گوشاں آنی چمّا بے شک اللہ ہر چیز سرا قدرت دارو کی مراد ہمیشنت کہ نزدیکند قرآن محکم آیات منافقانی صفاتانی نشانیاں بدینت وہاں پدر بکنند اذا وحدے کے مسلمانی حالتا آنی ظاہری حالت وشحال بیت وحدہ مسلمانی سرا ثابت قدم با وحدے کے مسلمانی حالتا آنی سرا نوشیں وحدو حالت کائنت گوڑا اسلام ویل کنند کہ یہ حالت میں سرا اسلام ہے زیرے کے سببات کگا خلاصہ کلام ہمیشنت کہ ادا ہما مردمانی بیانت کہ آنی اسلام گو وحدہ اواریں اگا وحد ظاہرہ پا کافران شتریں گوڑای ہمائنی ہمراہ با اگا حالت مسلمانانی نیمگا لیٹیت گوڑا وحدہ وطا مسلمان ظاہر کنا گیشتر اے پہ میں حالاتانی شکار ہما مردم بند کیا اسلام نفہم تگ و نظر تگ نسمجھ تگ و نظر تگ واچا اسلام ہام جہانی مقصداں بے خبراں وہ یہ بنیادی خبراں سے سرپد نہ ہمیشہ اسلام فہمگ سمجھگ و زیرگ لوٹی اللہ ہمارا اسلام سرا ثابت قدم بکنت یا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون او مردما بندگیہ بکنت عبادتہ بکنت ہوتی پرورتگار ہے ہمیا کے شمار جوڑ کتگ و ہما کے چشمہ پیسر بتگا تاکہ شما پہریزگار بے ای آیتانی تہا سے ٹولیانی بیان بیت بزا مؤمن و مسلمانانی و کافرانی و منافقانی ذکرت کا اشانی بیان کنگا پد دراہیں انسانا آنی پد دلیں راہ و لوٹ گوشک بیا گائیں و ہمیں نیمگا دعوت دیگ بیا گائیں و ہمشنت کے یو کا اللہ بندگی کنگ بی و یہ بندگی تہا ہچ کا شریدار جوڑ کنگ مبی وحدے کے دراہیں چیزانی جوڑ کنو کو خالق یو کا اللہ ہیں و آدھگے دراہ وط ہمیں یہ جوڑ کو تگینا و ہمیں یہ دست چیرایاں و پاک بے وسا گوڑا پرچا آئینی عبادت کنک بی و سجدہ کنک ببا اگر یکی چا اللہ عذاب رستگار بیگ لوٹی بچک لوٹی گوڑا آئیے رہبند ہمشنت کے آئے یوکا اللہ عبادت بکا و گوڑا یہ ہچ وڑا ہچ کسا شریدار جوڑ مکا الذي جعل لكم الارض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون ہمیا کیا یہ جوڑ کو تک پشما زمین چیرگے جو آسمان سربانے ویری دا چا آسمان آپ نی درے کو چاہیا نیوگ کہ روزگان پشما نی جوڑ مکنت کو اللہ دگی شریداری و حقیقتا شما زانے وَإِن كُنتم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتم صَادِقِينَ وگا شما شک تو کائے چاہما چیزا یعنی قرآن کہ ما دیم داتک وتی بندہ سرا گوڑ بیارت کجا میں ایک صورتی آئیے پیمے و توار بجنت وتی مددگارا ابیت چا اللہ اگر شما راست باز ہے یہ قرآن پاک کے حقانیت اور راستی ہے یک روشنائی دلیل کہ عرب و عجم دراہیں کافرائیں چیلنج دی اکبتا بلے آئیں ہجبر آئیں جواب دات نہ کو و ہجبرانی ہجبر اشیاء کو تھونا کنند فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ
अगर शिया नकनेत और हिजबर को तनकनेत बुतरस से चाहमा आसा कई सुचूक मर्दुम सिंगा के तैयार कनक बेतक पकाफिरा इस सिंग आस तहा पमशा मान कनक बंद के आस त्रुंदी गीश्तर भी वो आसा गर्म कनक बा वो दूजही पर हमें आदाब दियक बा लाहती गुशित के चाहिए सिंगा मुराद हमा बोता के मुशरका आचा सिंगा तराश्त को जोड़ खुतगा वो पता हमारी बंदगी खुतग ये दोजहा दौड़ दियक बा ती चम्मा बेगिंदा यानी माबूद चूं बेवसन तफसीर बिन कसीर वबश्शिर الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون مجدہ بدے ہما مردما و بشارت بدے ہما مردما کے ایمانش آورتگ و نیکی کارش کتگ یعنی واسطہ باغ ہست کے رمبنت چانی چیرا جو ہمیں کیا روزی دیگ بند چا بہشت نیوگا پورگا گوشنت ہمیشن ہما روزی کے مارا دیگ بتک پیسرترا و دیگ بند آئینی ہم وڑیں و پایا ہست بہشتا پاکی جنین آپ بنجاہا منند بند تیتہا بزن بہشت نیوگانی رنگ و صورت دنیا نیوگانی وڑا بند بلے تامش وشتر بھی بزن چا حید و نفاس و چا ایدگے گندگی و ناپاکیاں پاک پاکند و بے عیبند عیبش ہچ مان نیست ان اللہ لا يستحی ان يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين बेशक अल्लाह मयार नकंत एक बयान बिकंत शाशक है मिसाला या चे इशिया कमतरी चीज़े नि हमा मर्दमा के ईमान इश हस्त नि अजानत के ए पहक़्क़िन चानी परवरतगार नेमगा और हमा के काफिर बेतगंत नि आगुशंत के ची लूटतग अल्लाह पर मिसाल बयान कनेगा गुमराह कंत पर इशिया बाजे ने और पर राह कारी चशिया बाजे ने और गुमराह नकंत पर इशिया बेद नाफरमाना वहद के अल्लाह पाका पर पदरे और रोशनाई दलील कुरान मुअज्जिज़ा बियक साबित कोत गुड़ काफिरा ये मुखालफत पर दिगवड़िया को क्या गए अल्लाह कलाम बेबतें गुड़ इशी तहा पैमे कसाने और बेशरफी चीज़ानी मिसाल मान नबीत और अल्लाह पाक का फरमान कुत के एक खबर पद्दर करने के हाथरा ए पैमे मिसाल नहीं बयान करने का हिच मुश्किल नहीं उशानी बयान करने के तहा लज जो मयार हूँ न लूटी फ़ौक़हा तफसीर दोएं बितकनत के चशाशका कमतरी चीज़ें या मस्तरी चीज़ें बयान करने का अल्लाह लजना का फ़ौक़ा कमतरे और मस्तरे दुएं न वास्ते गुशक भी तफसीर इब्न कसीर बिज़ाचा ए पैमे दरवरानी बयान कनगा ए पैमे बेदरें शक हमा मर्दुमन दिलानी तहा पैदा गबीत के आनी दिलो दमागानी फहमग मारश च आयनी बाज़ें कुफ्र नाफरमानी सबबा हलास बेतग मोमिनानी दिल चूँकि पाक व साफन पमशानी दिलानी तहा ए वड़ी शक व शुबा नीस्त الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون हमा के प्रूशंत को अल्लाह की कुतगे कोलो करारा रंद चाहिए मुहकम कनगा और प्रूशंत हमा चीज़ा के अल्लाह ये हूर कनगे हुक्म दातग सेलकारी करन ज़मीन ने तहा हमेशा तावन वरूक मुफस्सिरीन आनी सहीतरे गप ए बाबता हमेशंत के चाहिए कौल करारा हमा कौल करार मुरादें कि अल्लाह चदराह इंसान गिप्तग चायनी पुश्ता आलम अरवाह तहा
کہ یہ کا ہمیں یہ بندگیہ بکنند وگو یہ ہچ کسا شریدار جوڑ مکنند و یہ الوہیت و ربوبیت سرا پورا یقین بدارند بل مشرکان یہ قول و قرار پروشت شی سرجم بیان سورة الاعراف آیت 172 تہا بیان بھی چیشیہ مراد صلہ رحمی و سیاد وارسی برجہ دار گئیں بزا آشیہ برجہ ندارند کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون چی وڑا شما کفر کنت گو اللہ حالانکہ شما مردگت تیت نی آئیے شمارا زندگ کت پدا شمارا کشتے پدا شمارا زندگ کنت پدا شما ہما یہ نیمگا تر رینگ بے جیسے شما ہچ نبت گے آئیے شمارا زندگی دا تک چا دومی زندگی کنگا چا قبران پات کنگ مرادیں هو الذی خلق لکم ما فی الارض جمیعا ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات وهو بكل شيء عليم ہمائنت آزاد کے پشمائی جوڑ کتگاند ہرچی کی زمین تہا ہست درا پدا دیم کت آسمان نیمگا اڑ کنگا گوڑا برابر کتند آہبت آسمان و آپ ہر چیزا جوان زانو کے بزا آسمان ہبت کتاں وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قال إني أعلم ما لا تعلمون وہدی کے گوشت پرورتگارا ملائکتا کہ من جوڑ کنا زمین تہا پشپ دے گوشت ملائکتا کہ آیا تو جوڑ کنے ای تہا ہمیہ کے خرابکاری کنت ای تہا خون ریزی کنت موانی تے خوبیاں و تے پاکیاں بیان کنے ایا بزا اللہ گوشت کے منزانا ہمیہ کے شما نزانت ملائکتا نی گوشک پر زد و حسد نہا بلکہ یہ حقیقت و حکمت بدر کرنے کے واسطہ آیا حبیتہا ہمیں رہبند و طریقہ کی چین کت بزا آگا آئینی جوڑ کرنے کے لوٹ ہمیشہ کیا آتا ہی بندگی عبادتہ بکنند گوڑا اشیاء ما وط کرنے گوڑا اللہ ہمیں جواب داتا کیا یہ مقصد و حکمتہ من وط شرطر جوان ترزانا وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين و تعلیم دات اللہ آدم علیہ السلام دراہی نامانی پتہ ملائکتانی دیم ایر کتنت و گشتی کہ من بگوشت گوں اشانی ناما اگر شما راست باز ہے بزن دنیا تا ہرچی کے ہاستا درستانی نام اللہ گشتنگو قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کوشش کے تی ذات پاک انت کے مارا دگے علم نیست بید ہمیہ کے تو مارا تعلیم داتک بے شک کے توے پا دل زانو کو جوانی خیرکار قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون گوشتے کہ اے آدم بگوش گو اشاں آنی ناما نوہدے کہ آدم علیہ السلام آنا آگاہ کود پانی ناما اللہ گوشت کہ آیا من نگوشتک شمارا کہ من زانا چیرے نا آسمانا نی زمین نے من زانا ہرچی کے شما ظاہر کرنے تو ہرچی کے شما چیر دیت